9-نويابىر كۈنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ۋە ھەسەنە تەشكىلاتى قاتارلىق ئۈچ ئورگاننىڭ بىرلىكتە پىلانلىشىدا ئورۇنلاشتۇرۇلغان خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى بېلگىيە پايتەختى بريۇسسېلغا جايلاشقان ياۋروپا ئىتتىپاقى پارلامېنتىنىڭ ئىش بېجىرىش ئورنىدا ئېچىلدى. 2 كۈن داۋاملىشىدىغان خەلقئارا ئۇيغۇر مۇنبىرى يىغىنى ياۋروپا پارلامېنتىدىكى بىر قىسىم سىياسىي پارتىيەلەرنىڭ قوللىشى ئاستىدا ئېلىپ بېرىلغان بولۇپ، خەلقئارادىكى ئۇيغۇرشۇناس تەتقىقاتچىلار، سىياسىيونلار، قانۇنشۇناسلار، ئۇيغۇر جامائەت ئەربابلىرى، خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنىڭ مەسئۇللىرى قاتارلىقلاردىن 300گە يېقىن كىشى قاتناشقان. تاراتقۇلارنىڭ خەۋەر قىلىشىچە، بۇ قېتىملىق مۇنبەرنىڭ يەتمەكچى بولغان مەقسىتى نۆۋەتتە خىتاي رېجىمى ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشتىن ئىبارەت بولۇپ، 2 كۈن داۋاملىشىدىغان يىغىن جەريانىدا ھەر قايسى تېمىلار بويىچە مۇزاكىرە ئېلىپ بېرىلىپ، ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى توختىتىش ئۈچۈن خەلقئارادا ئۆزئارا ھەمكارلىشىش توغرىسىدا قارار ماقۇللانماقچى ئىكەن. يېقىندا خىتاي كومپارتىيىسى قانۇن چىقىرىش قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈپ، تۈزىتىش لايىھىسىدە ئىقتىسادىي ئىسلاھاتى ۋە ئېچىۋېتىشكە مۇناسىۋەتلىك مەزمۇنلارنى چىقىرىۋېتىپ، ئورنىغا ئىدېئولوگىيەگە مۇناسىۋەتلىك مەزمۇنلارنى قوشقان. خىتاينىڭ بۇ قىلمىشى خىتاي دۆلىتىنىڭ كەلگۈسىنى نەگە ئېلىپ بارىدىغانلىقى سىرتقى دۇنيانىڭ دىققىتىنى قوزغىغان. 2-نويابىر كۈنى خىتاي كومپارتىيىسى مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى دائىمىي كومىتېتى قانۇن چىقىرىش قانۇنىنىڭ تۈزىتىش لايىھىسىنى ئېلان قىلىپ، ئاشكارا ئاممىۋى پىكىر ئالىدىغانلىقىنى، مۆھلەتنىڭ 29-نويابىر ئىكەنلىكىنى ئېلان قىلغان. تاشقى دۇنيا تۈزىتىش كىرگۈزۈلگەن لايىھەنىڭ 3-ماددىسىدا ئىقتىسادىي قۇرۇلۇشقا ئەھمىيەت بېرىش ۋە ئىسلاھات ئېچىۋېتىشتە چىڭ تۇرۇش قاتارلىق مەزمۇنلارنىڭ ئۆچۈرۈلگەنلىكىنى، ئۇنىڭ ئورنىغا شى جىنپىڭنىڭ يېڭى دەۋر خىتاينىڭ ئالاھىدىلىكى بىلەن سوتسىيالىزم توغرىسىدىكى ئىدىيىسىنىڭ يېتەكچىلىكىدە چىڭ تۇرۇش قاتارلىق ئىدېئولوگىيە مەزمۇنلارنىڭ ئورۇن ئالغانلىقىنى بايقىغان. نىككېي ئاسىيا ئوبزورىدا كۆرسىتىلىشىچە، بۇ خىتاي كومپارتىيىسىنىڭ كېيىنكى سىياسەت يۆنىلىشىگە بولغان ئەندىشىسىنى كۈچەيتكەن. خىتايدا قانۇن چىقىرىش قانۇنى ئاساسىي قانۇن بولۇپ، ئۇنىڭ مەقسىتى قانۇن نىزاملارنى تۈزۈش ۋە چۈشەندۈرۈشكە مۇناسىۋەتلىك پائالىيەتلەرنى تەڭشەش، مەركەزنىڭ قانۇن چىقىرىش ھوقۇقىنى يۈرگۈزۈش ۋە مەمۇرىي قانۇن چىقىرىش بىلەن يەرلىك قانۇنلارنىڭ مۇناسىۋىتىنى ماسلاشتۇرۇشنى ئۆز ئىچىگە ئالغان. لېكىن خىتايدا بىر پارتىيە دىكتاتور مۇستەبىت بولغانلىقى ئۈچۈن قانۇن نىزاملارنىڭ بىردەك ۋە ئىزچىل بولۇشى كېرەكلىكىنى تەلەپ قىلىدۇ. خىتاينىڭ بۇ يېڭى تۈزىتىشلىرى ئىقتىسادنىڭ ئېشىش ھالىتىنى تۆۋەنلىتىش ۋە بىخەتەرلىكنى گەۋدىلەندۈرۈشنى باھانە قىلىپ، ھەربىي ۋە ئىدېئولوگىيە كونتروللۇقىنى كۈچەيتىش ئىكەن. خىتاي كۆزەتكۈچىلىرى خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيى دوكلاتىدا شى جىنپىڭنىڭ بىخەتەرلىك مەسىلىسىنى كۆپ قېتىم تىلغا ئالغانلىقىنى، بۇنىڭ تۇنجى قېتىم ئىقتىسادقا ئەھمىيەت بەرگەنلىكىدىن ئېشىپ كەتكەنلىكىنى تەھلىل قىلغان. يېقىندا ئۈچىنچى قېتىم خىتاي كومپارتىيىسىنىڭ باش سېكرېتارلىق ئورنىغا چىقىپ، ئۆزىنىڭ كومپارتىيە ئىچىدىكى مۇتلەق ھۆكۈمرانلىقىنى مۇستەھكەملىگەن شى جىنپىڭ 8-نويابىر كۈنى خىتاي مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى بىرلەشمە ئۇرۇش قىلىش قوماندانلىق شتابىنى زىيارەت قىلىپ، خىتاي قوراللىق قىسىملىرىنىڭ بارلىق كۈچىنى ئۇرۇشقا مەركەزلەشتۈرۈشىنى تەلەپ قىلغان. خىتاي ھۆكۈمەت تاراتقۇلىرى شى جىنپىڭنىڭ خىتاي ئارمىيىسىدىن بارلىق كۈچىنى ئۇرۇشقا مەركەزلەشتۈرۈشىنى تەلەپ قىلىشتا كىمنى نىشان قىلغانلىقىنى تىلغا ئالمىغان بولسىمۇ، لېكىن خىتاينىڭ غەربىي تىنچ ئوكيان رايونىدا ئامېرىكا ۋە ئۇنىڭ ئىتتىپاقداشلىرىغا خىرىس قىلىۋاتقانلىقى ھەممىگە مەلۇم. بۇنىڭ ئالدىدا ئامېرىكا ئىستراتېگىيەلىك قوماندانلىق شتابىنىڭ قوماندانى ئادمىرال چارلىز رىچارد ئامېرىكا بىلەن خىتاي ئوتتۇرىسىدا چوڭ توقۇنۇش يۈز بېرىشكە يېقىنلىشىپ قېلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن ئىدى. ئۇ ئۆتكەن چارشەنبە كۈنى، يەنى 2-نويابىر ئۆتكۈزۈلگەن بىر قېتىملىق يىغىندا ئۇكرائىنادىكى ئۇرۇشنىڭ ئامېرىكا ھازىر دۇچ كەلگەن ئەڭ چوڭ توقۇنۇش ئەمەسلىكى، ئۇنىڭ چوقۇم خىتايغا چېتىشلىق دۇنياۋى توقۇنۇشقا تەييارلىق قىلىشى كېرەكلىكىنى ئېيتقان ئىدى. ئۇنىڭ ئارقىسىدىنلا شى جىنپىڭ خىتاي مەركىزىي ھەربىي ئىشلار كومىتېتى بىرلەشمە ئۇرۇش قىلىش قوماندانلىق شتابىنى كۆزدىن كەچۈرۈپ، خىتاي ئارمىيەسىنىڭ بارلىق كۈچىنى ئۇرۇشقا مەركەزلەشتۈرۈشىنى تەلەپ قىلغان. شىنخۇا ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، شى جىنپىڭ بىرلەشمە ئۇرۇش قىلىش قوماندانلىق شتابىنى كۆزدىن كەچۈرگەندە مۇنداق دېگەن: پۈتۈن ئارمىيە پارتىيەنىڭ يېڭى دەۋردىكى ئارمىيەنى كۈچەيتىش ئىدىيەسى، يېڭى دەۋردىكى ھەربىي ئىستراتېگىيە يۆنىلىشىنى ئەمەلىيلەشتۈرۈشى، جەڭ قىلىش كۈچىدىن ئىبارەت بۇ تۈپ ئۆلچەمدە چىڭ تۇرۇپ، بارلىق كۈچىنى ئۇرۇشقا مەركەزلەشتۈرۈشى، بارلىق خىزمەتلەر ئۇرۇشقا قارىتىلىشى، غەلىبە قىلىش ئىقتىدارىنى يۇقىرى كۆتۈرۈشنى تېزلىتىشى كېرەك. شى جىنپىڭ بۇ يوليورۇقنى ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ يېقىندا ئېلان قىلغان يېڭى دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيىسىدە خىتاي ئامېرىكا بىخەتەرلىكى ئۈچۈن ئەڭ چوڭ تەھدىت دەپ كۆرسىتىلىشىنىڭ ئارقىسىدىنلا بەرگەن. 27-نۆۋەتلىك BDT كىلىمات ئۆزگىرىش يىغىنى 6-نويابىر مىسىردا ئېچىلدى. سۈرگۈندىكى چەت ئەلدىكى تىبەتلەرنىڭ بەش ۋەكىلى تىبەت ئېگىزلىكىنىڭ ئاسىيا ۋە دۇنياغا بولغان ئېكولوگىيەلىك مۇھىتى ۋە كىلىمات ئۆزگىرىشىنىڭ مۇھىملىقىنى بىلدۈرۈپ، خەلقئارا مۇھىت تەتقىقاتچىلىرى بىلەن تىبەتنىڭ نازۇك ئېكولوگىيەلىك مۇھىتىنى مۇزاكىرە قىلىپ، خىتاينىڭ كۆپ يىللاردىن بۇيان تىبەتنىڭ ئېكولوگىيىسىنى كەڭ كۆلەمدە ۋەيران قىلغانلىقىنى ئەيىبلىدى. تىبەت ئاۋازى دوكلاتىغا قارىغاندا، يىغىنغا قاتناشقان بەش تىبەت ۋەكىلى ھىندىستان مۇھىت مىنىستىرىغا تىبەتنىڭ مۇھىتىغا ئەھمىيەت بېرىش ئۈچۈن مۇراجىئەتنامە تاپشۇرغان. مەزكۇر يىغىن 6-نويابىردىن 18-نويابىرغىچە ئېچىلىدىغان بولۇپ، يىغىنغا 120دىن ئارتۇق دۆلەتتىن كەلگەن ئون مىڭلىغان دۆلەت باشلىقلىرى، ھۆكۈمەت ۋەكىللىرى ۋە پائالىيەتچىلەر قاتناشقان. تىبەت ۋەكىللىرىمۇ ئېكولوگىيەلىك مۇھىت توغرىسىدىكى بىر يۈرۈش لېكسىيە ۋە يىغىنلارغا داۋاملىق قاتنىشىدىكەن. ئۇنىڭدىن باشقا، دۇنيا مەدەنىيەت مىراسلىرىنى كۆزىتىش تەشكىلاتى يېقىندا 2022-يىللىق دۇنيا مەدەنىيەت مىراسلىرىنى كۆزىتىش تەشكىلاتىنى ئېلان قىلىپ، يۇنېسكونى تىبەتنىڭ خوخشىلنىڭ دۇنيا مەدەنىيەت مىراسلىرىنىڭ تالاش-تارتىشتىكى ئورنىنى قايتا تەكشۈرۈشكە چاقىرغان ھەمدە تىبەتلەرنىڭ مەدەنىيەت ۋە مەنىۋى قىممەت قارىشىنى خوخشىل توغرىسىدىكى مۇھىت باھالاش دوكلاتىغا كىرگۈزۈش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويۇپ، تىبەت كۆچمەنلىرى، چارۋىچىلىرىنىڭ ھوقۇقى ۋە مەنپەئەتىنى قوغداش، يەرلىك ھەر خىل تۈر باشقۇرۇشقا قاتناشتۇرۇش كېرەكلىكىنى تەكىتلىگەن.